نماز سہی، ایندی سی قضا ہے تے ایندی کوئی نہیں۔ ایݙا وݙا فن خوان بݨ کے پڑھݨ آلا، اوندی زبان کوں کوئی روکݨ آلا بھی۔ اور توں اتنا مست ہو کے سݨ رہی ہے، تیکوں پتہ ہی نہیں جو نماز دی توہین ہو رہی ہے، دین دی توہین ہو رہی ہے۔ لیکن توں آہدے نماز دی توہین ہووے تاں ہووے، بے نمازی ہیں، اگر اتنا زیادہ کیا ضرورت ہے؟ جیڑھا بھڄدے ہوئے گھوڑے توں لتھے حسین، ہیں؟ کتنا لحظہ نہ زین تے نہ زمین تے، اوں شبیر کوں اتنا سجدے نال پیار آہی۔ میں ہک جملہ آہداں، حاجی بلال صاحب، اللہ زندگی ݙیوی، لیکن یاد رکھے، حسین رُنا ہے، رو کے کیا فرمایا؟ رضاً بقضائک و تسلیماً لأمرک۔ اپݨے آپ کوں ٹھیک کر، اپݨی ذمہ داری کوں ذمہ داری نبھا۔ ایں جگہ تے اوکوں لے آ جیکوں دین دا پتہ ہووے، جیڑھا حلال اور حرام کوں ڄاݨدا ہووے، جیکوں خود حلال اور حرام دا پتہ نہیں ہوندا، تے سی میرا برادرانِ ایمانی، اے فقط رووݨ دی جاہ نہیں، اے ماتم کرݨ دی جاہ نہیں، اے تاں دین اسلام ہے، سکھݨ دی جاہ ہے۔ ہیں، رووݨا بڑا ثواب، ماتم کرݨا بڑا ثواب۔ مقصد حسین کوں سمجھ جو زہرا دیاں دھیاں نال ڳئے۔ ألا ترون أن الحق لا يعمل به۔ پئے فرمیندن اسلام دا پودا بیمار تھی ڳئے، فوت ہو ڳئے، اوندیاں جڑاں کٹیندیاں ویندیاں، خشک ہو ڳئے۔ کیا مولا، اتھاں پکی پل آلیاں کوں میں کیا ترجمہ کراں؟ مولا فرمیندن، توں جو طالب علم ہے، ݙس چا، جݙاں کہیں موضع دے وچ، جئیں ڳلیاں دے وچ، جئیں گھراں دے وچ، جئیں قوم دے وچ حق آکھݨ والا نہ رہ ونڄے، اوں موضع دے وچ دین مر ویندے۔ ہاں؟ کیا ہے؟ دین مر ویندے۔ تیرے میرے شادیاں تے کیا ہو رہیا؟ ہیں؟ تیرے میرے چھوٹیاں چھوٹیاں خوشیاں تے، اور تیں تے میں رویا کوئی نہ، اتھاں رعایت آلا خانہ کیویں ہووے؟ اکبر سݙیندے، حسین جھݨ پوندے۔ سوکھا کم ہئی؟ ہیں، ایݙا مشکل، ایݙا اوکھا پرچہ حسین مولا دا، اور توں آہدے بھئی نعرہ مار تے۔ نہ، نہ، اے ݙیہاڑے محشر دے، میں ہک جملہ دی آکھ ݙیواں، میرے ذہن اچ آ ڳئے، تے میں مومنین کوں آہداں، جیڑھے دور دراز پڑھݨ ونڄاں نا، میں آہداں یاد رکھیں، نماز، روزہ، حج، زکوٰۃ، خمس، تمام چیزاں۔ کتھائیں اے نہ ہووے، تیری قبر دے وچ حسین دی 4 سال دی دھی کوں آوݨا پئے ونڄے۔ سنبھل کے قدم رکھ۔ اپݨے آپ کوں انج نہ سمجھ کہ جنت اتنی سوکھی، نہ، نہ۔ جب جنت دی جاگیر دا مالک بݨنا ایݙا وݙا اوکھا ہے، تاں جنت گھنݨا کتنا اوکھا ہوسی؟ ہیں، حسین قیمت ادا کیتی ہے، قیمت۔ کیا میں آہدا رہنا، مومنین، او میری ماواں تے بھیݨیں تے دھیاں، پتہ جیلے تہاݙے تے نماز دا سوال ہووے نا، تے حسین دی دھی سامݨے آ کے ایہو کجھ آکھے، ݙیکھ تاں سہی، میری عمر 4 سال ہئی، میکوں اکبر دے قاتل انج مارے، میکوں قاسم دے قاتل انج مارے، میکوں بابے دے قاتل انج مارے۔ ݙیکھ تاں سہی، سارے راہ میرے کن زخمی، او میرا چہرہ زخمی، میرا سر زخمی، میری پشت زخمی۔ خدا گواہ، اتنی زخمی حسین دی دھی۔ علماء دے جملے نا، فرمیندے جیلے ونڄ کھڑی ہے نا شام، تے ݙیکھ کے آہدی ہے، کمینہ، کربلا توں گھن کریں شام تک اتنا تیری فوج مارے، میں معصومہ ستی کوئی نہ۔ اللہ، اللہ۔ ہک نماز تیری بی بی the قضا۔ توں تے میں پاݨی پی کے، اور نماز دا تمسخر، اور نماز کوں معمولی عبادت نہ، میرا دوست۔ آ فرما رہی ہیں تیرے میرے آقا، میں حسین اس واسطے مدینہ پیا چھڑینا۔ کیوں؟ فرمائے نے تو دنیا تے حق آکھݨ والا رہ کوئی نہیں ڳیا۔ یعنی کہ پہلا مقصد، امام نے وطن اس واسطے چھوڑا ہے، پردہ دار بھیݨیں اس واسطے نال لئیاں سی، جو حسین کوں ضرورت پئے ڳئی ہے، اے ظالماں کول ݙر ڳئے، اے بیچارے موت کول ݙر ڳئے، اے بیچارے انہاں دے خوف کول ݙر ڳئے، انہاں دی تلوار تے نیزیاں کول بھی ݙر ڳئے۔ حسین مولا نے ہر قسم دے افراد کوں نال لائے، تاکہ ہر قسم دے لشکر کوں جیڑھا ستا پئے، میں حسین جڳاواں۔ اچھا، مولا فرمائے، وَأَنَّ الْبَاطِلَ لَا يُتَنَاهَىٰ عَنْهُ۔ ݙوجھا میں حسین دی مجبوری بݨ ڳئی ہے، جو اتنا بدمعاشی ودھدی ویندی ہے، اتنی شرارت ودھدی ویندی ہے، اتنا سود ودھدا ویندا ہے، اتنا جھوٹ ودھدا ویندا ہے، اتنا حرام نال لوگاں کوں محبت ہو ڳئی، اتنا اللہ دے حلال کوں ضائع کیتا ویندا پئے، جو اوندے کول کوئی روکݨ آلا بھی۔ ڳلاں تاں مولا ݙکھی ڳیا۔ اور بڑیاں وزنی ڳلاں۔ حق آکھݨ آلا کوئی نہیں، باطل کولوں روکݨ آلا۔ بس تیرا میرا نتیجہ صحیح ہے، جنت دے دروازے کھلے کھڑے ہن۔ تیں تے میں زندگی دے وچ اے نہیں ݙیکھݨا، اے بھرا ہے، اے ماں ہے، اے بھتریجا ہے، اے میرا دوست ہے، اے میرا بڑا قریبی ہے، بڑا عزت دار ہے۔ نہ، اللہ نے تیکوں علی امام ݙتے اس واسطے ہے، میدان ہووے تاں، مسجد ہووے تاں، منبر ہووے تاں، ہر جگہ تے تیں کھڑنا انہیں ہے جن تے حق ہے۔ اگر تیں حق کول منہ موڑ گھدا، کہیں اپݨے دی وجہ توں حق کوں چھوڑ ݙتا، وہ تیرا تے میرا خاتمہ۔ اس واسطے پیغمبر بیٹھے فرمیندن، الحق مع علی و علی مع الحق۔ دیکھ کے فرمانے، اللہ نے ونڈ کر چھوڑی ہے۔ یا علی، اے نہیں جو جن تے حق ہوسی توں نہیں ہوسیں، نا، جن تے توں علی ہوسیں حق بھی۔ بس اے ݙیکھݨے باطل۔ اس واسطے ݙو تشریحات علماء جڑیاں اپݨیاں کتاباں دے ضمن تحریر فرمائے، ݙو بندے، ہک ظالم، ایکوں اللہ پسند نہیں کرے۔ دوسرا جڑا ظالم کول ݙر ونڄے، اللہ اوکوں پسند بھی نہیں کرے۔ ظالم کول کیا کرے؟ اللہ کیکوں پسند کریندے؟ ہووے کمزور، لیکن ظالم دے سامݨے ڈٹ ونڄے۔ جب تک روح باقی، خون دا قطرہ باقی، ظالم نال لڑدا رہ ونڄے تے مر ونڄے، اللہ اوندا قصیدہ پڑھدا ہے۔ اللہ ایسے بندے کوں پسند کریندے۔ اس واسطے تیسرا جملہ تیرے میرے آقا نے فرمایا، ليرغب المؤمن في لقاء الله محقا۔ اے ہݨ ذاکر صاحب 3 گھنٹے نہ آون، تہاکوں گھبراوݨ دی ضرورت۔ ہیں، تے تساں آکھو مغرب دی اذان صحیح ہو جائے، تے اساں بیٹھے ہیں، اے کوئی خطبے مکدے پئے، اے کوئی قرآن مکدا پئے، ہیں؟ اے اللہ دا قرآن ہے تے محمد و آل محمد دا فرمان ہے۔ پڑھی رکھ توں وی مزہ چا، تیرے درجات بلند، ساݙے درجات بھی۔ ہک نعرہ مار میرے پیر علی دے ناں دا۔ آواز بلند صلوات۔ اللهم صل على محمد وآل۔ میں تاں کاوڑ ہݨ کیتے تے تساں آ ڳئے ہو۔ نعرۂ حیدری۔ ادھر دیکھو، یہ تو میں آہدا بھی ہم نا، لیکن مجلس میں پوری پڑھ۔ ہاں، ہک بلند تر سارے صلوات۔ بس قبلہ بس چھوڑ ݙتا ہے۔ میرا دل چاہندا ہے اڄ علی دی دھی دی بہادری سݨاواں۔ زندگی دا پتہ نہیں۔ ہے ݙٹھے ہی نہ، سݨدا ہے۔ لیکن دیکھ، بھرا مرا کے، پتر کہا کے، اڄڑ کے رہی، ابن زیاد دے دربار وچ آئی کھڑی۔